سلام، امیدوارم که خوب باشین. میخوام که جوبیتی‌های بابا طاهر رو براتون بخونم. میگه که سرم چون گوی در میدان بگرده، دلم نز عهد و نز پیمان بگرده. اگر دوران به نامردان بمونه، نشینم تا دگر دوران بگرده. خب دو بیتی دیگه. مرا عشقت ز جان آذر براره، ز پیکر مشت خاکستر براره. نهال مهرت از دل گر ببرن، هزاران شاخ هر سو سر براره. خب دو بیتی های دیگه. میگه ز غم جان در تنم درگیر و داره، سرم در رهن تیغ آبداره. ندارم اختیاری از چه جوشش، دل معتاب این سودا نداره. دو بیتی بعدی میگه که هر آن دلبر که چشم مست داره، هزاران چون منی پابست داره. میان عاشقان آن ماه سیما، یا عاشقان آن ماه سیما، یه ذره وضعش یه جوری میشه، چو شعر من بلند و پست داره. دو بیتی بعدی میگه که غریبی سخت مرا دلگیر داره، فلک بر گردنم زنجیر داره. فلک از گردنم زنجیر بردار، که غربت خاک دامنگیر داره. دو بیتی های دیگه میگه سرم سودای گیسوی ته داره، دلم مهر مه روی ته داره. اگر چشمم به ماه نوکر میل، نظر بر طاق ابروی ته داره. دو بیتی بعدی عزیزان موسم جوش بهاره، چمن پر سبز و صحرا لاله زاره. در این موسم دمی فرصت غنیمت، که دنیای دنی بی اعتباره. دنی یعنی پست. دو بیتی بعدی میگه که بابا طاهر غمم بی حد و دردم بی شماره، فغان کین چاره و درمون نداره. خداوندا ندانه ناصح مو، که فریاد دلم بی اختیاره. بریم سراغ دو بیتی های دیگه. میگه سرم بالین تنم بستر نداره، به جز شور غمت در سر نداره. نهد دور است هر کس سر به بالین، الهی سر ز بالین بر نداره. چرا؟ دو بیتی بعدی میگه مرا ای دلبر مو با چه کاره، وگرنه در جهان بسیار یاره. کجا پروای چون موسوت دیری، یا موسوت دیری. به نظرم هر دوتاش میتونه معنا داشته باشه. چون بلبل به گلزارت هزاره. اینو داشته باشین. بریم سراغ دو بیتی های بعدی. میگه که دلم میل گل باغ تدیره، سراسر سینه امداغ تدیره. بشم آلال زاران دل کرم شادیم، آلاله هم داغ تدیره. دو بیتی بعدی دل مو غیر تو دلبر نگیره، به جای جوهری جوهر نگیره. دل مو سوته و مهرت آذر، نبی ناسوت آذر در نگیره.